عیسایا زانت پریسیاں عشق تک کہ آیا چا یحییٰ یا گیشتری مریدی ودی کرتگ او آیاں پاکشودیہ دنت گڑا چا یہودیہ ہا دیم پا جلیلہ پر ترت چونہا عیسایا وط مردم پاکشودیہ نداتنت ایکار مرید آنا کرت بلے ضرورتت کہ چا سامرہ دمگا بگوزید اودا یک شہریہ رست کے نامی سوہارت او ہما ڈگار نزدیکات کہ آکوبا وتی چک اس سپارہ داتگت آکوب چات ہمو دات عیسایا چا سپارہ دم برتگت او ہمی چاتے کرر نشت نیمرو چے وحدت سامری جنینی آپے کشگاتک عیسایا گو آئیے گوشت کم می آپ منا بدے آئیے مرید پا ورا کے گرگو آرگا شہرہ شتگتا سامری جنینہ گوشت تو کہ یک یہودی یہ چون چمن آپ لوٹے جنینہ پمشکا چوش گوشت کہ یہودی گو سامریاں روا نکنند عیسایا آئیے پسوا گوشت اگن تو بزانتی خدای بخشش چیئیں اوئی کہیں کہ چتو آپ لوٹیت گڑا علمہ تو گو آئیے دزبندی کرتگت کہ ترہ زنداب بدند جنینہ گوشت او واجہ ترا پا آپے کشگا ڈول نیس تو ای چات سک جوہلیں چکو جا زندہ پکارے تو چمے پیرو کاکوبا مسترے کے ای چاتی مارا داتک او آئیے جند چک رمگو گورما چائی چاتا آپ وارتک عیسایا پسف ترینت ہر کس کے ای آپا بوارت پدا تنی گبیت بلے ہر کس کے منی بخشتگی آپا بوارت ہچبر تنی گنبیت چیا کہ ہما آپا کے من دیاں اگن کسی بوارت چاہیے درونہ زندہ پہ چمگی بجی تو جا حجنت کیا بدینت جنینہ گوشت او واجہ ہما آپا منام بدے تن دیگا بری تنیگ مباں او پا آپے کشگا ادا میاں عیسایا گوشت برووتی لوگ واجہ توار کاؤ پدا ہمیں دبیا جنینہ آئیے پسوا گوشت منا مرد نیست عیسایا گوشت راست گوشے کہ ترا مرد نیست چیا کہ ترا پنچ مرد بوتا اوئی مرد کے انو گون تو زندگی اکنت تای مرد نہیں تو راست گوشت جنینہ در رائنت او واجہ منی زانگا تو یک نبی ہے میں پہ تو پیروکاں ہمی کوہ سرا پرستش کرتگ بلے شما یہودیہ گوشت بائدی خدا اور شلیم پرستش کنک بیویت عیسایا گوشت او جنین باور کم یک وحدی کیت کے خدائیں پتا نائی کوہ سرا پرستش کنن او نا ہم اورشلیمہ شما سامری ہمائی پرستش کنت کے آئیے نزانت بلے ما ہمائی پرستش کنے کہ آئیے زانے چیا کہ نجات و رستگاری چے یہودیانی نیمگا کیت یک وحدی کیت او آ وحدنو بونگیج بودتگ کہ راست و برحق کی پرستش کنوک پتاگو روح او پر راستی پرستش کنند چیا کہ پت ہمی ڈولی پرستش کنوکانی لوٹو کی خدا روح ہیں او ہر کس کے آئیے پرستش کنت گن روح او پر راستی پرستش بکن جنینہ گوشت من زانا کہ مسیح کیت او ہر وحدی کے آکیت سجہیں چیزاں مارا گوشید عیسایا گوشت من کے گون تو خبر کنگاں ہمی وحدہ عیسائی مرید پدا آت کند وحدی دیستش کے عیسیٰ گون جنینیا خبر کنگائیں حیران بودتاں بلے ہچ کسا جست نہ کرت کے چیا گون شیا بر کنگائے یا چائشیا چی لوٹے نون جنینہ وتی کنزگ زمین ایر کرت شہرہ شد اگو مردمان گوشتی بیایت مردیا بگندت من تا ای وحدی ہرچی کرتگ آئیا منان گوشتا باری مسیح نہیں گوڑا مردم چا شہرہ در کب تو عیسائی نے مگر راہ گپتن این یاما مریدان گو عیسائی دس بندی کر تو گوشتش او استاد چیزی بور بلے آئیے گوشت منا ورا کی ہست کہ شما آئیے باروا نزانت نو مرید وط موت خبر آتن کے بارے کسیا پا آئیے ورا کی آورتگ عیسائی گو آیاں گوشت منی وراک ہمیشن کہ وتی رہ دیو کے واہگا برجاہ بکنا او آئیے کاران سرجم بکنا شما نگوشت کے پر رون و موشے موسما انگت 4 ماہ پش کب تک شر دل گوش کنت شمارا گوشاں کہ شارم بچارے تو بگندت کے انو پر رونا رستگو تیارا رنوک وتی مزا گیبت
او برو سمرا پا نمیرانی زندہ موچکند تن کشوک و رنوک ہور گل و شادان بیوان. ادا ای خبر راستی کہ یکی کشید و دگری رونید. من شمارا روان داد تا ہما برو سمرانی واہند ببید کہ شما پا آیا ہچ زحمتی ہم نکشتگ دگران زحمت کشتگ و شما چا آیا نکارا نپسوتا گرد. آ شہر بازی سامری مردمان پمشکا عیسائی سرا ایمان آورد کہ آ جنین گواہی داتگ و گوشتگت ہر چیزی کہ تائیں وحدی من کرتگ آیا منن گوشتا. گوڑا سامری عیسائی کرا آت کند و دست بندیش کرد کہ آیا نی کرا بمانیت. عیسیٰ تن دروچا گو ہم آیا نشت و بازین یا آئیے حبرانی سرا ایمان آورد. گوآ جنین گوشتش نو ایو کو تہنا تئی حبرانی سرا باور مند نائیں. ما آئیے جندے حبر ہم عشق تگاں و دل جمیں کہ آپ راستی جہانے رکھیں نوکیں.